السلام عليكم ورحمة الله. چیزی روچی ملوٹا قربانی احکامان بارہ خبر بکنا بلا من ٹیم نرسگائی موشتا ٹیم من رسی گاڑی تو کم نشتگا ما خبر کنے موضوع. اولی چیز ہمشی قربانی یک مزنی یک عظیم عبادتی و افضل تری عملی روچ عید روچا تو کنیے قربانی کہ ہون ریچے اللہ نامہ. قربانی حکم چیئے ابو حنیفہ رحمہ اللہ گوشتے او واجبیں بزا مردم گنجائش ہا قربانی ند نکشی ایا گناہ پانک بھی. شیخ الاسلام ابن تیمیہ بھی ابو حنیفہ رأی اختیار کتا او جمہور العلماء گشان سنہ مؤکدی موشا مردم گنجائش ہا ای عظیم عبادت عظیمین بایدے یلو مکم چما چنچو پیسہ خرچ کنے گدان وستا دگی چیزان وستا بایدے عظیم عبادت وستا بھی پیسہ ایر بکنے قربانی بھی دی. اور قربانی شرط ہستے ہیں. اولی شرط ہمیشہ چا بہیمت الانعام بھی بہیمت الانعام خوشترے گو کے پاسیں گوڑا لازم ہمیں سہیں کہ اسمان چی بھی او گامیش بھی روا بھی چیا گامیش بزا گو کے یکی مجھتے مثلا آس کے کشاں انہا آس کا روانا بھی. دومی شرط ہمیشہ کہ قربانی عمر پورا بھی خوشتر 5 سال گو کا 2 سال سیاہ پسا 1 سالی اس پی پسا 6 ماہ. سیمی شرط ہمیشہ کہ عیب و بیماریاں چی سلامت بھی ہنچے عیب و بیماری ہستا اگا آدھالوت تو کا یا قربانی تو کا ہستا اقبول نبی. اولی عیب ہمیشہ اگر بیماریں پس یا قربانی بیماری ورگ وارت نکا پادت نکا شوت نکا ایک قبول نبی. دومی عیب ہمیشہ لنگے پادی پروشتگی دستی پروشتگی یعنی شوت نکا وحدی کو تو رمگا گو یلوی کنے رمگا امرائی شوت نکا ایک قبول نبی. سیمی عیب دوئی چما کوریں یا کہ یک چمی حرابنی تو گندئی تو ظاہری چمی حرابی کی بیماری ہستی چمی تو کائی گوڑا اے روا نبی. و چارمی عیب عمرہ سک مزنی ظاہریں تو گندئی تو زانے عمرہ سک مزنی اے بھی روا نبی. یاریں پس اگاں گوہتک کتا یا کہ کھانٹی کمو پروشتا اگاں دومبے بور رہتا گئے اگاں گوشی کمو بور رہتا اے رواباں ای جائزاں اے عیباں پروا. چارمی شرط ہمشی قربانی وتی مقرر وقتا کشک بھی عید نماز رند شروع بھی دا عید چارمی روچا مغربہ پیسر. اور قربانی لوگ تو کا یک کی بس ہیں اگر بلے چوک کارا یا سیرش کتا و تارا زرش حبل و درستانی ورا گراشن کنور ہو رہے یک قربانی لوگ تو کا بس ہیں. بعض مردم جست کے اشتے قربانی ما ملکہ را دیں ہمارا تو گوشت حاجت نہیں بچہ قربانی یک عبادت ہے آئیے مقصد گوشت نہیں یو کا عبادت تھی تو کنگائی. بہتر افضل تر ہمشی ہمدہ تون نشتے گے ہمدہ بکشی و گوشتا چی بوار و بدے اگر تو را دا ملکہ جائز ہے بلے افضل تر ہمشی و تی جاگیا بکشی. اے قربانی لحت احکام تا و اگر کسی جوستی ہستے چیزیں میں بحال کتا جوست بکنے ما یہ جواب دیں انشاءاللہ.